سلام الله عليكم يا رجال، كيف كل وحاله؟ موضوعنا اليوم قضية الشاعر إسماعيل طلحة أبو عقاب. أكيد برق اليمن والشاعر عمرو معزب وافونا بآخر ما توصلت إليها القضية. فالرجال محكوم عليه بالدية فيه 20 مليون. فالله الله يا رجال المواقف، قال الله الله يا رجال المواقف، والله الله يا الرجال الكريمة. أبو عقاب من خيرته للمعارف ومن خيار القوم مبدأ وشيمه، قتل دفاعا للشرف والمكالف وصار محكوم بالدية والظليمة. نكف نكف يا كل مقدام، نكف والكل جهده يا الرجال الحليمة. إن ما نناصر للمظالم وننصف تخسى لحانا ما لها أي قيمة. فالهمة الهمة على نصر موقف يا كل الأحرار لا تهون العزيمة، يا كل الأحرار لا تهون العزيمة. سلامتكم والله يفك أسرك يا أبو عقاب.